خانه جو چائي به ساٿ لانا بخير راغلي او ماما قربان او ماما قربان او آئي گا اڪبر خانه ايڪ دو چائي به ساٿ لانا بخير راغلي او آئي گا اڪبر خانه. ساٿ لانا بخير آغلي. السلام عليڪم. وعليڪم السلام. او خان صاحب هي ڪيا تمهارا؟ ڪهڙا حال ٿي مڪراني؟ اور مڪراني کس کو بولتا هي؟ کس کو مکرانی بولتا ہے؟ کس کو کس کو؟ مکرانی کو مکرانی بولے گا نا۔ کس کو مکرانی بولتا ہے تو؟ بابا مکرانی یار ہم مکرانی نہیں ہیں، ہم پٹھان ہیں، پٹھان ہم محنت کر کے کھاتا ہے، تم ہمارے کو مکرانی کیوں بولتا ہے؟ پٺاڻ ڇا ٿيندا آهن؟ پٺاڻ ته گڙ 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 گنچول ٿيندا آهن. اري تنهنجو رنگ ئي مڪراڻين وانگر آ. مڪراڻي نه چي پٺاڻ هروڀرو جيڪو پاڻ کي. اوئي يارا اس کو سمجھاؤ، ہم ایسا برش مارے گا اس منہ کو اب سفید کر دے گا 2 منٹ میں۔ پهلي اپني منہ کو سفید کرو پھر پنهنجو منہ اڇو کر پوء ان کي چئو۔ نه يار دیکھو یار تم ہمارے کلر پہ نہیں جاؤ، وہ جب سے کیا کہتے ہیں عورت کے چہرے پہ میک اپ آیا اور سالن میں گرم مسالہ آیا، خدا جو قسم آ تڏهن کان وٺي پٺاڻ ڪالا آيا، ہمارا رنگ ایسا ہے۔ عورت جي ميڪ اپ گرم مصالحي ماڻهن جا رنگ ئي ڦيري ڇڏيا، ڪڙي ڪڙي کان ٽولن ۾ تيو ترو ڪري ڇڏيو۔ پٺاڻي ڪهڙو ڏوهه، پٺاڻي ئي ٿي ويو آ۔ ها بلڪل چوپل کا ہم ابھی تیرے کو سیٹ کر کے دیتا ہے 10 منٹ میں، 5 منٹ میں وہ آئے گا اکبر خان، وہ دو چائے بھی ساتھ لانا بخیر آگلے۔ او ماما قربان، او ماما قربان۔ ہاں، یہ تو کوئی نہ کہڑو ماما قربان۔ کہڑو ماما قربان آ وری؟ وہ یار ہمارا ماما ہے، وہ فوت ہو گیا ہے، اس کا روح ہمارے ساتھ ہوتا ہے۔ وہ سامنے وہ دیکھ رہا ہے 11,000 کا کھمبا، وہ ٹرانسفارمر پہ بیٹھا ہے۔ او ماما قربان، او ماما قربان۔ آئے گا اکبر خانہ، او دیکھو میری جانا، کیسا پالش کیا ہے جوتا۔ او جیے مہربان، او جیے مہربان، جلدی کرو 50 کا نوٹ نکالو۔ 50 وہ پہلے کا دور تھا جب ہم 10 روپے لیتا تھا، ہمارا باپ دادا جو 1 روپے سے پالش شروع کیا۔ اب جو ہے 50 روپے پالش کا ہے، 25 روپے چوپڑ کا، 25 روپے چوپڑ کا، دونوں گبرو جوانو دیو 50 روپیہ۔ اچھا سنو میری بات سنو، ہانے بدھ ٺيڪ چون ٿا۔ 50 روپے هن کي نه، پر ٻڌ نه۔ صبر، صبر، هو پاڻ وارو هو، هو ڪم۔ ها، 100 ڏينداسين. بابا، ها، 100 توکي 100۔ 100 ڏينداسين. ها، هيڏي ٻڌ، 100 توکي ڏينداسين، پر هاڻي ٻڌ، ڳالهه ته ٻڌ نه۔ توکي اسان ڏينداسين 100 روپيو، پر اسان جي سوالن جا جواب ڏيڻا پوندا۔ ها، هماري 2 سوال ہیں، ان کا تم نے جواب سوال دینا۔ ہمارے ان کا جواب دینا ہے تمہیں۔ دیکھو بابا، ہم نے پالش کا چوپل دکان کھولا ہے، ادھر سوال جواب کا جگہ نہیں ہے، اور ادھر سیاسی باتیں بھی نہیں کرو۔ نہیں، سیاسی نہیں کریں گے۔ تو ہمیں بھی صرف پالش کرانا تھا، ہم نے بھی پیسے ابھی نہیں دینے۔ کیسے نہیں دینے؟ جلدی پوچھو سوال کون سا ہے۔ ہم بھی 3 جماعت پڑھائے، 3 سال ایک ہی کلاس میں۔ ہاں، 3 سال ایک ہی کلاس میں ہوئی۔ پوچھو جلدی پوچھو۔ جواب نہیں ویندو یا با۔ ہاں، ہلو وری بھی پوچھے، پوچھے۔ وہ دانت گر جائے گا تمہارا۔ دانت کو چھوڑ۔ یار کرے سوال کرے۔ جلدی یاد رکھے۔ ہاں۔ ہاں۔ پہرو سوال صفا سولو تھی۔ سولو ٻڌايو۔ ہاں، پوچھے۔ تجھے لاءِ سولو ٿي ٿو سگهي، اسان لاءِ وڏو ڏکيو آهي اهو سوال۔ وہ جلدي پوچھو یار۔ ها، پهريون سوال اهو ٿي ته 1 ۽ 1 گهڻا ٿيا؟ او یار، ہم کو کس بات پہ پھنسا دیا تم لوگوں نے۔ 1 ۽ 1 you ۽ you, 1 and 1، 1 تي ول 1، يعني 1 ۽ 1، يک باءِ يک، يک باءِ يک، زبردست۔ 1 منٹ، دماغ کي کولو ٿورو۔ 1 ۽ 1، 1 and 1، 1 1، دعا، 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 يو هيرا، दो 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 पैसे निकालो जल्दी दो पैसे दो। टे सवाल है, टे सवाल है। अब एक हो गया ना। हाँ, पैसे दो पैसे। शरीयत में पैसे दो किया। दूसरा पूछो। हाँ, दूसरा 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 मैं पूछता हूँ, तीसरा वो पूछेगा आप। तू पूछे, तू ठीक है, पूछे। मैं पूछूं? हाँ, पूछे। सवाल, हाँ, ॿियो सवाल इहो त लखीदर वेझो या आसमान वेझो? ओ यार, ओ आई आई ओ या कुर्बान, या कुर्बान, ओ आएगा अकबर खाना। एक मिनट, दिमाग खोलो थोड़ा। आओ। लखीदर परे या आसमान परे? हेॾे ॾिस, हेॾे ॾिसो भाई, पोइ साम्हूं ॾिसो, लखीदर नज़र अचे थो? न, इहो वण नज़र अचे थो। लखीदर नथो अचे नज़र? सदर थो अचे। हेॾे अचो। अरे। हाँ। मुंडी मथे कयो, आसमान नज़र अचे थो? अचे थो। अरे हाँ यार। पर ॻाल्हि साफ़ थियो, ताड़ो मिलायो, ताड़ो मिलाए, ताड़ो मिलाए, तूं मुंहिंजो हथु कढे थो। भाई, हाणे इहो ॾिस, लखीदर नज़र अचे थो? न आयो। न न, सदर थो अचे। आसमान नज़र अचे थो? अचे थो। आसमान अचे थो। आसमान वेझो आहे न, लखीदर परे। हाँ? हा यार, लखीदर दूर है न बाबा, आसमान नज़दीक है। न भाई, इहो लखीदर ते माण्हू वञे त आसमान ते कीअं वञे? न। देखो, लखीदर पे जाएगा, हाँ। हाँ। गाड़ी के ऊपर चढ़ के जाएगा। हाँ, इहो त आहे। और आसमान पे जाएगा हाँ। तो गाड़ी के नीचे जाएगा। हाँ? और नहीं तो क्या, आसमान नजदीक है ना। देखो देख, वो सामने आसमान, वो देखो हिल उड़ रहा है, वो बाज भी है, वो कबूतर भी है। चलो चलो, ठीक है, माना। हलो। माना। ठीक है। हाणे हल। आख़िरी हाणे सवाल। ॿ सवाल थी विया। हा। हाणे टे सवाल हे पुछेगा। आख़िरी सवाल मां पुछंदोमांइ। तू हेड मास्टर है क्या? न, हेड मास्टर न हुयुमि मां, मुंहिंजी PhD थियल आहे, जेका आहे न शामे, ख़बर अथई? हाँ। जाहिलप में, ॼटाइप में PhD थियल आहे। और मुझे पांचो जो यकीन पूछो ना, हमारा खुद का डिप्लोमा हुआ है। किस चीज में? जूतों में, चप्पलों में और किस में? हल हल, सवाल पुछ। चलो, तुम जो है ना हमको वो जमीन का वजन ॿुधायो। जमीन का वजन? हाँ, तो जमीन का यार, वजन ॿुधायो। जमीन का वजन कहाँ से लाए हम? जमीन का इतना बड़ा कांटा कहाँ से लाए? और जमीन को पकड़े कौन और उस तराजी पे रखे कौन? यार, जमीन वजन होता है उस चीज का जो किधर पड़ा हो। हाँ। ये चप्पल है, इसको इधर छोड़ दो, ये वजनी था, गिर गया। वो जमीन किस पे खड़ा है? जमीन कायनात पे है। हवा पे खड़ा है। कायनात हवा में है। हवा में है ना? हाँ, हवा। वो जो चीज हवा में, उसका क्या वजन होगा? कैसे पढ़े हो तुम लोग? नौकरियां मांगते हो, पता नहीं क्या क्या। मैं ये लो अपने चप्पल उठाओ और निकलो यहाँ से। अब बड़े आए जमीन का वजन करने वाले, निकलो। मैं हम कहता है निकलो इधर से। देखो तो सही, कम वक्त पढ़े पढ़े लिखे लोग आते, जमीन का वजन कितना है। अरे, वजन होता है उस चीज का जो किधर पड़ा हो। जो खला में खुद बेवजन पे चीज तैरता हो, उसका क्या वजन होगा? बड़े पढ़े लिखे समझते खुद को। आएगा अकबर खाना, दो चाय भी साथ लाना, बखैर आगले।